السلام عليكم معكم ياسين نجم. دونك ان شاء الله في هذه الفيديو غنشوفوا واحد لا نوسيون اللي هي جديده واللي هي تري امبورطون اللي طلبوني بزاف ديال الاخوان وبيان لي ستاجير انني ندير اون اكسبليكاسيون وبيان اون فيديو سور هاد لا نوسيون. دونك في هاد لا فيديو ان شاء الله نشوفوا لا نوسيون ديال لا ريكيرسيفيتي وبيان سي سكون ابل لا فونكسيون ريكيرسيف. دونك افون تو ان بروبليم الغوريثميك بلو كان نيفو دو لونغاج lui-même سواء يعني كنتي خدام باغ اكزومبل سي بلاس بلاس جافا الفي بي بايثون سي شارب لاي اس بي دوت نت ainsi de suite. Donc l'implémentation d'une fonction récursive se fera toujours plus ou moins de la même manière. Donc fin de la vidéo inchallah. Donc on va voir ou bien nous allons traiter de la récursivité avec le langage C ou bien C++ et les deux syntaxes. Donc tout simplement c'est quoi la récursivité اللي كنعطينا واحد لو تيتر يعني واحد لو تيتر كنسميها دوتو ابل يعني دوتو ابل. فوالا هذه خصكم تحطوها قدامكم دوتو ابل. فوالا c'est ce qu'on appelle la récursivité. Donc la fonction récursive. Voilà. C'est quoi une fonction récursive après l'introduction اللي درت؟ Donc tout simplement كاينين الناس اللي غيفهموا la partie اللي درت في l'introduction, sinon entre في la partie pratique واللي هي اللي très important. Voilà. غندير واحد ليكزامبل pour mieux comprendre. مثلا عندي انا الفاكتوريال. كنا كنعرفوا الفاكتوريال اللي شفناه في الباكالوريا سي سكون ابل واحد الميكانيزم كي كنحسب به لا فاكتوريال. دونك ان فاكتوريال سي هذه القاعده العامه ان فاكتوريال ايغال ان فوا ان موان 1 فاكتوريال. فوالا دونك تو سامبلومون الا جينا نشوفوا باغ اكزومبل 5 الفاكتوريال ديال 5 هو 4 فوا 4 فوا n moins 1 c'est égal 4 pardon c'est pas 4 5 fois 4 5 moins 1 c'est 4 donc factoriel de 4. Voilà 5 étoiles ou bien 5 factoriel pardon égal à 5 fois factoriel ديال 4. donc factoriel ديال 4 هو 4 fois n اللي هو 4 moins 1 اللي هو 3 factoriel. Voilà c'est la même chose pour 3, donc 5 factoriel égale à 5 fois 4 fois 3 factoriel égale à 3 fois 2 factoriel. Donc 3 fois 3 moins 1 égale à 2, donc 2 factoriel. Voilà, je ne parle pas 5 factoriel égale à 5 fois 4 fois 3 fois 2 fois 1 factoriel. On a déjà عندنا واحد القاعده كتقول لنا بلي ان 1 factoriel égale à 1. Voilà 1 factoriel égale à 1. Voilà. Donc, le résultat final, c'est 5 factoriel égale à 5, pardon, commenter la ligne. Donc, tout simplement, 5 fois 4 fois 3 fois 2 fois 1 égale à 120. Là, donc, tout simplement, هذه هي لا ميثود باش كنحسبوا الفاكتوريال. سي با ماشي هو هذا الميكانيزم الفونكسيون او بيان الخدمه ديالنا. دونك تو سامبلومون غنجي نحيد هادشي نخليو هادشي نخليو كومونتير سي با غراف ونجي نطلب من ليوتيليزاتور انه يدخل واحد لو نومبر ويدير ليه الفاكتوريال يعني يدير ليه الفاكتوريال ديال دوك لو نومبر. حنا دونك غنديروها بطريقه سامبل اللي هي طريقه ايتيراتيف حيت كتلقاو في لي زيكزام وفي لا بليبار ديال لي زيكزام كيدوخوكم كيدير لك مثلا سوا دير لا ميثود ايتيراتيف فيما تسمع ليتيراتيف. دونك عندنا لو نومبر ديال ليتيراسيون وملي كنعرفوا لو نومبر ديال ليتيراسيون سوا تيتيليزي فور دو وايل ولا وايل سي ميو ان تيتيليزي فور باسكو وايل دو وايل اي يوتيليزي بور لا كونترول ديسيزيف. دونك تو سامبلومون في ليتيراسيون لو تيرم ديتيراسيون ايغال لا بوكل فور. دونك تو سامبلومون ندير واحد ايت ان فوالا ايت ان و فاكت ايغال 1. fact égale à 1 c'est l'élément neutre ديال le produit. donc غنعرفوا le principe ديالو. donc voilà donc tout simplement غنجي نفرض على اليوتيليزاتور انه يدخل لي واحد لو نومبر اللي هو supérieur strictement à 0 حيت يعني ما كايناش شي حاجه ما كاينش نقول ليه موان 1 فاكتوريال. دونك كنقول donner par exemple un nombre voilà ندير هنا pourcent d égale et commercial n. فوالا نفرض على اليوتيليزاتور فوالا محدد الان inférieur strictement à 0 ou bien inférieur ou égal à 0. خص يكون supérieur strictement à 0 يعني par exemple c'est par exemple. voilà
هنا غندير التريتمون ديالي دونك غنستعمل واحد لا بوكل. فين ما كتستعمل لا بوكل دونك تو سامبلومون دو مانيير سامبل كنعرف انني غنستعمل واحد لانديس اللي هو واحد لو كونتور دونك تو سامبلومون اي. دونك فوالا c'est la partie de traitement. Donc pour que dire une structuration pour la meilleure lisibilité, donc tout simplement on va faire les commentaires. Donc c'est la meilleure méthode pour traiter ou bien pour résoudre n'importe quel exercice. Donc c'est la déclaration des variables. Voilà, c'est la déclaration des variables. Donc tout simplement c'est les entrées les qui traitent l'utilisateur et puis par exemple ou bien les entrées et la contrôle de saisie. La contrôle de saisie. Voilà. Et la partie de traitement est la partie résultat ou bien sortie. Voilà. Donc, tout simplement, traitement, je vais dire la boucle for, voilà, et place, i égale à 0. Voilà, c'est l'indice ou bien l'initialisation. La condition booléenne ou bien l'expression booléenne, c'est ce qu'on appelle la condition d'arrêt. Donc, tout simplement, inférieur à le nombre اللي هو اللي غندخل. Donc, غنبدا من n, voilà. غنبدا من n jusqu'à i supérieur ou égal à 1. يعني حتى نبقى نحسب من مثلا 5 4 3 2 1 7 6 5 دوك كنوصل حتى ل 1. دونك شنو كيطرا ليا الاي كتديكريمونطا. دونك سي لا بارتي ديال الميزاجور سي سكون ابل لو با. دونك تو سامبلومون غنجي نحل لي زاكولات. الا كانت عندكم بيان سور l'instruction entre la boucle for c'est pas forcément d'utiliser les accolades, c'est pour la conflit. Donc tout simplement غنجي نديرو fact égale ou bien fact égale à fact fois i. Voilà. يعني n اللي هي 5 par exemple. supposons ان n égale à 5. voilà شنو غيجي يدير؟ غيجي هنا غيستوكي في الفاكت الاولى. شنو غيستوكي فيها؟ غيستوكي فيها fact fois i. donc la fact c'est l'élément neutre ديال le produit اللي هو 1. donc 1 fois i égale à 5. donc 5 fois i moins. donc fact égale à fois i. donc fact est déjà عندنا 5 donc fois 4 3 2 1 et le résultat final c'est le fact. donc tout simplement la méthode d'itération. donc نحيد هاد les commentaires ونجي donc قلنا بلاش اللي كانت عندكم sur l'instruction. donc voilà donc نحيد هادي. donc في la partie ou bien sortie ندير واحد le message. donc printer voilà donc printer la fact ou bien factorial c'est mieux نديرو %d ونديرو %d. % ديال الاولى كنقول ليه مثلا n اللي هو مثلا افيشي ليا 5 فاكتوريال اي بوي لا بارتي 2 سي الفاكت. دونك تو سامبلومون ندير واحد كومبيلي اكزيكوتي ونشوفوا الريزولتا فينال دو لا ميثود ديتيراسيون. دونك فوالا 5 اعطيني بيان 20. دونك سي سامبل. نديرو واحد تيست اخر دوتر تيست. دونك تو سامبلومون 7 سي هذا هو الفاكتوريال ديال 7. دونك تو سامبلومون سي لا ميثود ديتيراسيون. عقلوا عليها لا ميثود ديتيراسيون. دونك الا قالوا لك استعمل اون فونكسيون اللي هي كدير لك لا ميثود ديتيراسيون سي سامبل. غتشد هذا لو كور هذا فوالا وغادي تسمي واحد الفونكسيون سميتها فاكت. فوالا فاكت وتصيفط معاها ان. فوالا fact غتسمعها مع n وتجي ديفيني لا فونكسيون فاكتوريال. دونك غنجيو نديرو int باسكو لا فونكسيون fact il retourne واحد لو نومبر اللي هو entier. دونك fact ونعطيها كوم بارامتر افيكتيف او بيان فورمال. هادوما لي بارامتر افيكتيف سي سكون ابل لي بارامتر ريال. دونك تو سامبلومون في لا بارامتر افيكتيف نديرو int n int a int b. دونك سي با فورسيمون دوتيليزي لو ميم نون. دونك تو سامبلومون هنا غنجي نديكلاري واحد الاي وغنجي نديكلاري واحد الفاكت ونينيسياليزي ب 1 ونجي نحط لو كور ديالي فوالا ونجي ندير واحد روتور الفاكت. دونك تو سامبلومون جو بونس بلي هادشي كلكم كتعرفوا ديرو. فوالا وهنايا غيافيشي ليا الريزولتا ديال الفاكت. دونك تو سامبلومون غنحيد هاد الان هادي ونحيد هاد لانديس هذا. فوالا غنجي ندير واحد كومبيلي اكزيكوتي. فوالا دونك 5 سي لا فاكتوريال باردون شنو عطاني. فوالا دونك تو سامبلومون غنجي نحيد هادي. فوالا سي با غراف. دونك روتور فاكت. دونك فاكت رد ليا. دونك تو سامبلومون غنجي نبدل السميه ديال هاد الفاريابل هادي. دونك نسميها اف. فوالا اف نسميها اف. دونك في العوض ما نديرو فاكت ايغال فاكت فوا اي. دونك تو سامبلومون نديرو فاكت فوا ايغال.
Donc c'est la même chose pour fois fact égale à f fois i. Donc tout simplement f fois égale i. Donc il retourne la f. Donc r, voilà. F, donc tout simplement affiché il y a fact, c'est la fonction prédéfinie ou bien la fonction liée définie par l'utilisateur. Je pense pas. n attaché à l'utilisateur 5. Voilà. Pardon. Le prototype. Voilà. Voilà. Int i f égale à 1. Voilà. For i égale à n jusqu'à i supérieur ou égal à i. 1, pardon, i moins. F fois égale i. Donc, tout simplement, return f. Donc, c'est simple. J'en pense, c'est tout simplement simple. 5. Je sais pas, là, ce qui a atteint, donc, 120. 120. Je sais pas, fact n. Voilà, saft n comme paramètre. Voilà. Donc, for i égale à n, c'est le paramètre formel, i déclaré localement. Donc, égale à f égale à 1, voilà, f fois i. Donc, tout simplement, la boucle de qadda, pour retourner l'IA for. Donc, tout simplement, j'ai fait des accolades. C'est le problème. Donc, tout simplement, je sais pas, là, le problème, là, il y a au niveau. Donc int voilà حيت كتغوتورني ليا واحد لونتيي دونك فاكت باردون دونك فاكت ان ونحيد هادي باسكو دختي خليتها بريسيدمون دونك باش نيفيتيو هاد البروبليم غنديكلاري واحد الرس فوالا الرس دونك الرس ايكال فاكت ان دونك وندير الرس سي ميو ديروا هاد لا ميثود سينو دير فاكت ان ديريكتومون هنا انا ما رديتش البال يعني باسكو خدمت بلا ميثود سامبل داكشي علاش افيك ليكسبليكاسيون اي تو سامبلومون دونك غندير واحد كومبيلي اكزيكوتي فوالا 5 سي لا فاكتوريال دي 5 هو 120 دونك تو سامبلومون او نيفو ديال ليتيراسيون دونك بور لا ريكيرسيفيتي سي هو لوبجيكتيف او بيان لو كور ديال هاد لا فيديو دونك تو سامبلومون هادشي هذا نحيدو سي با ونجي نحيد هادي فوالا نخلي الاخر نحيد غير لو كور فوالا دونك تو سامبلومون فاكتوريال ملي كنجي سيدي كندير فاكتوريال ندير واحد الانت سي با غنجي ديريكتومون غندير الروتورن يعني من غندير الروتورن ديما لا ميثود باش انك دير لا فونكسيون ريكورسيف باغ اكزومبل انا غنحسب 5 دونك فاكتوريال شنو هو مثلا ان فاكتوريال ايكال n فوا n موان 0 فاكتوريال دونك انا غنشد هاد لا ميثود هي اللي غنخدم بها دونك فاكتوريال شنو كيساوي لي كيساوي نفس لو نو ديال لا فونكسيون اللي هو n اللي هو هذا n فوا فوا فاكتوريال دونك لو نو ديال لا فونكسيون دونك تو سامبلومون فاكت اونتر بارونتيز n موان 0 فوالا n موان 0 دونك حدي نجبد ليكسبرسيون غيبدا يتعيط المره الاولى غيعيط على لا فونكسيون غيشد هذاك الان باغ اكزومبل 5 غيدير 5 فوا فاكت دو 3 دونك غيرجع دونك خصني واحد لو بوين داغي دونك واحد لو بوين داغي اللي اشاك فوا خصو يرجع ليه يعني الا خليتو هكا غيبقى يدور دونك نقول ليه اف الى هذاك كان هذاك لو ان ايكالا باغ اكزومبل ايكالا 0 فوالا دونك ندير له روتورن 1 يعني اخر ايطا غيوقف فيها هي 0 دونك غيشد ال 1 وغيدير فوا فاكت دو 1 موان 1 ou bien 1 موان 0 دونك 0 دونك if n ايكال 0 دونك تو سامبلومون روتورن 1 و 1 فوا داك ليكسبرسيون ما يديرش شي تاثير وهذه از فوالا دونك هذه هي لا كونديسيون داغي هذه هي اللي غتحبس لا ريكورسيفيتي ديال هاد لا فونكسيون دونك شنو كيطرا n 5 فوا فاكتوريال دو 3 غدير لابيل لوي ميم دوتو دابيل ها هي دوتو ابيل دونك تو سامبلومون غيعيط ليها غتعيط لراسها علاش سميناها ريكورسيف كتعيط لراسها دونك تو سامبلومون الفاكت ديال 3 غتمشي وغدير 3 فوا الفاكت ديال 2 فوا الفاكت ديال انسي دو سويت كتشيل المين وتجي دونك تو سامبلومون ندير واحد كومبيلي اكزيكوتي فوالا غنديرو 5 سي لا ميم شوز بور لا déterra ou bien la méthode d'itération donc tout simplement c'est la méthode ou bien c'est la fonction récursive ما فيها حتى شي بروبليم حدك تجبد ليكسبرسيون كدير ليكسبرسيون ou bien القاعده ديال هذيك ديال
ليكسبرسيون اللي باغي دير له ماتيماتيك يعني سوا اي حاجه عطاوها لك. دونك تو سامبلومون لو بروميير شوز خصك دير لا كونديسيون داغي. دونك هذا هو لاغي ليطاب فينال ديال لا ريكيرسيفيتي. سينو ها هي بقى يرد لك هذه. دونك تو سامبلومون جو بونس ان لا ميثود تري سامبل. نتمنى انكم تكونوا فهمتوها. الا بغيتو دي فيديو بروبوزيو عليا نتوما دي فيديو نقدر ندير اكسبليكاسيون في لي كومونتير. بارطاجيو معكم، ديروا لايك وديروا سبسكرايب وبارطاجيو وخليو لنا كومونتير. نتلاقاو في لا فيديو الجايه في كور اخر ان شاء الله. كان معكم ياسين نجم والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.